La soco dunida iyo waxa soo kordha markastana soo booqo bogani. Maanta video ga sameeyayna waxa ku saabsan yahay ama mowduuciisu uu yahay dil ama gurso ama shaqala ka dhigo. Marka waxa soo qabsanayna fanaaniinta ama wiilasha YouTuberada oo caanka ah mid kamid ah marka qof walba su'aal weydiinaa ani Caashi weydiinaa ani Raxma weydiinaa Raxma Caashi weydiinaa Raxmaan ay weydiinaa marka insha Allah isku dhaafsanayna waxaan rajaynaynaa in video-dan ka heli doonto insha Allah tan soo ardantin ku soo dhawaada mar labaad marti channel-kayga gacmo furan hadan video noo bilaaban doona insha Allah een waxaan noo bilaabi doonta Raxma Raxma waxay weydiin doontaa su'aashu ugu horeeyso aniga insha Allah een Raxma qofka ii soo qaban doonto ilaah og qofkaas waxaa ii soo baxay khamar suugaani najma khamar suugaani ama dil ama guriga ku haagso ama kurso khamar suugaani wax samee ama guriga ku haagso ama bilis shaqaal inu qono shaqaale shaqaale hadda waxa bayar shaqaale iska noqon laakiin imale shaqaale ka dhigay laakiin sababti shaq sawtara kumar suugaan xogaayar wuxuu ogyahay qof xabsi ka soo fogaa astaghfirullah raali haw in kumar suugaani waxa lama seersanta lama seersani ayaga is gursadeen laakiin kumar suugaani caato aan caata wax iska qaadeena shaqaale iska noqon bilis qaad al-lumaa mid haa keesanaya hada caasho ana su'aal weydiin doono caasho xabad shidan baan soo qaban doona caasho kan caasho rek arusi ama la waxa u soo qabta caasho maxamed bk caasho bk gurso ama gura ku haa jiso shaqaalahaaga ha noqdo ama ya bk oo gursan laha أحدك ديدي بدا مودسنا دو حيننا ما قيبسنا أحدك ديدي بدا مودسنا دو حيننا ما قيبسنا دلا ما بربارنا دايها ما كدوك سنا يو نلوشا نلوشا هي نلوشا بس كدادنا هاي حدا نوحال ويتين دونا رعبو أو ماي جور رعبو ألوه سادي قوتالا يح I wish wax fiican guys waxaan rajaynayaa video kale daaatiin oo aad ay ku jirtay waa isku raali ahaane just a kaftan waaye kaftan waaye hada doqay ma kunta lagu sheegay hada qofka aniga jafo wax meesha ka qaldayeen u sheegay hada qamar suugaan oo kala caato waa miskiinka iscayili oo baahan tahay sharoobadana ku soo gada waaye ani raxmo waxaan diinaa raxmo waxaan soo diinaa ahl ahl mudigiye Sike Sike in the villain ay raxmo Sike aad amar buu soo jeefay mar labaad raxmo Sike mu gursaleed shaqaale ma ka dhigi lahayd mas waa dir lahayd Sike okay شابوكا وقاتل هبك فوق الله شغالة كديقة بحاشيكي شابوكا وقاتل هبك فوق الله يا رحمة اوكي شغالة كديقة إن شغالة كديقة لات سيكي سببتا شغالة كديقة لات اكار عرق وقادو اوكي سبب سببتا اوكي ديقان لها با ويسوات جفا مركا شغالة كديقة لانو وانشاف لهاد اوكي هادا هادا لويدينا hadda waxaa weydiinayaa caasho hooyo ay warsanay caasho wiilka waa wiil qalanje ah caasho waa wiil qalanje ku tahay qalanjenimada xaq ii dhigay ilmana xasan qalanje walaalkiis li qalanje waa dhigay daawarka daraalanje okay wiilka qalanjo waxta inta kabax surak subh bismillaah arrahmaan arrahim ma soo qabna ma ku dhan male marka waa heebad ilaahay ku qabsiye ilaahay ba goona suusi ilaahay ba goona nimanka qalanjo waa qamiya okay caasho li caato guurso ama shaqaale ka dhigo ama de dil oo qabriga
مايا مايا لي عاد مدلها يعني. اوكي لي عاد عروس لها حقان وعيلها شرابي اصلا قبل هاي اي ورثه انا مخرته ما قلنتها كنا لكن صرت وين روشكتها حدا ان هويد سورس انا ادعس هويد سورس انا ادعس يا هويدي ورس انا ادعس هذا انا اللي ويدين دونا الناس كو سيخلص هاي الناس كونا كفكاس نفي اي عل عل لو قويو عناد كده قلبي قا حمود العيل يوريو تتكون عيب هاقارك علو شادك كدن وحن علف لقو لهين جزالة هو عيمين عوا بريل كذا جوق عرس كان هاو نقلن انا عاشقي مذان عنكي تتعايل اقون عمي واعيري بلا الدير عيارك قرون كطيفي نسرقا بحال هذا ديك الله يدي فعاوة وحست وهو قيروته اين اسكلاج مانو دل اما قرقو حاكسو اما قرسو خورت شغالي ما هفكاها ثومر سيرين دل كان حكا ثيقة بقية لا إله إلا الله ما يفاي دل هاي قاعدة النقر شو كين سلامية هدوكو ديدة دل هدوكو يالا يالا ألا أكسي يهدى بس كسي مد شادي كاروغي مد شادي كاروغي انت عروس ولبا عن إيه لها إيه شخين بارت اللي وحيد مالدي بس بارت نوض اللي وحيد مالدي بارت نوضيك بارت اللي وحيد بارت برفوق سيك يا أو برفق زيك يا فقط تاسكبو فيها يا إيشك ما حد علي برفق زيك يا برفق زيك يا فقط سكبو إسكلاش إسكلاش مركا لما غلا إسكلاش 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 أفكال ديك يسوالك إسكلاش والله برفونا فيه قلزة إسكلاش مركا لما غلا أفكال حتى هو أنا أعرف اسمه Oh my God, guys! Iskalaji mendili leh, nani wa gursal lah, wuli ba. Iskalaji hanku deh, lana aku bela naya, yeah. Hadushidi ya. Kurban ama umma neorame jok. Hadushidi ya. Hadila welcome to the family there. Ha. Kofi mu yhirlam skofi lan. Iskalaji bizar lana tau kista. Okay, ala dosu di bahta. Nega dia rawa. Ahba aku kista. Okay, hada wahidin dona. Rahman, wahidin ya. Rahman, wahidin ya. Will youtuber amerkan masuk kawan ayah youtuber tu baru degi yang sangat kan. يوتيوبر هذا عروض دقيقة ويلك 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 الهندي بوي قال له كده سوي جلالي ما كأركو حندا أوكي Are you from Rehan? He's from Brian Kajabra. Jabra family. Yeah Jabra. Okay حكوي دينا يا منير أوفيشال إن منير أوفيشال مقرصان لهاد مدير لهاد رحمه ما سشقارك دقيقة لهاد. كيف تغطوا إيران مقرصان لكودا؟ Okay. لك وإيجا جابني. مركز شغالة غرقة أنقورة. إسكا شغلت. هذا هو إذا بدر الدار حنا. ويلك وعدي هاي. شغالين هاي. شغال نم لو قتلقل. لكن وإذا كامي هان مقال أمريكا. كاسح لو قتلقل إن قلت عن بار لقز. أقولي تلوقي. دس كم. ما جابي يعني كنا هذانا عشان ويدين دونا عشان حابيدين دونا ترحمة إن شاء الله. ضيح دورشة انت علن كان دوك سنية عديده هوي علن كان عوك سدي على مدى أولهاي عثيثي ببيرو على مدى أولهاي درتابو عبداني يما ذوقي علاشو أربانكو عسيا أني قدي حضل نورشة قرصو أما دل ما قرقو نوحا شقال لو مدوى دلس بها بشيقين با قول وان فاني يا خاي ياس إن عاشو دي حضل نورشة قرصو تي إن هدا هدا إن عاشاني ويدين دونتو أحلي ويدين دوننا إلهي باوك عاشو هدو حال هدا عاشو دي حضل نورشة عانك صومالك وقادان صومهان يا خوف والباء وحبال بوشار فالو قعسي يا علن كنا شرف طلع من كوكا تعاشو هذا مركا حواي وقت كذا نجمة مختار من الاسم جايز مختار بيرف ودي يعني
بيحة مقفلة لهم مختار رالي هاو إلا أكون حرستو مختار رالي هاو إلا أكون حرستو إسكالي مو أوكي أدي أبودين إن أوكي قبل قبل دي أسوق قارني إنك أستول إسوريرين ويو إن قبل قبل دي بأسوق قارني Ya. Dem nuray qof dhameystir oo digeediyo dubax dheer dafti dafti inad nawate inta ku dhiman ma gisna hareer hay soo socayn iyaya gulasimba waan guursan lahaa ma soo jeedisada taa iyada afar goor aan guursan lahaa faan gulasimba waa qaatay aniga hadda ka badan afar taana ka badan allah ku gudariye mid kale hay soo شكاسة ولا شيء تاعنتا. أوكي حد أنا الإيدين دونا أنا أبو دبي دونا برنامج وحاسو قارني قبل قبل جيتا حرجينا هنا فيديو ونكيل دونتين إن شاء الله كوفك قدام بيو حيودين دونتو عاشو عاش عالم دول سلام قند أنا قند سلام أوكي محمد حلا محمد بكال سؤالك ويدينا حتوضح حسن مدى ها حسن مدى خقوية الكا أحر أنا الكا أحر اسم قادمه اسم قادمه لما قادمه اسم قادمه لما قادمه ياح ميد قفص الشقال ودليت البور كتم لا أكون حريست هي لاركي توم مرقيا توم مرقيا مرقيا بكال مرقيا يلا اركي سنوت حرست حرست انا لا يكون حرست وحان ابو دام كان متين كوسود صدق كوبي ان وحاس دو وخي اهاين كفتن قف ولبنا دوقي ثا اي و خو كان لاي قف كو غورسن لها انا غنا وحا اوقات اسكلاجي او ودها غورسايا اسكلاجي وان تاغيرا حدو جيرو تاغيرو اسكلاجي كان او وين انيغا وايه سومهان قبل هان اوغين ها اوغنا هي انا قول سيمبا تاغيرو قفكه اوغوين اني قا اوكي ناس قول سيمبا او فكنت بقول سيمبا ولا سيمبا يكويس بيكوز والله هي سيسو داد اه مره انت لو اسك سركر صارت انا هو فيديو دو اسا كلها لا قول سيمبا اسك اروسي لها حس اي ربير فضلت عشان بيكي وجه البشب سطير أحد يقدي دي بدا مودسنا دوحنا أنا ما قيبسنا أحد يقدي دي بدا مودسنا دوحنا أنا ما قيبسنا دلنا مبربارنا دايها مكدوسنا يو نلاشا نلاشا هي نلاشا ما كل نلاشا وحي قلب دافي إن هذا قبط أود كداشو قرداري وهاديب كجي نفتي دايما قرقرسو وهذه عيل كريس لا عيل أنا بضي صباحا مركا إن فنانين تينا يولا عليها يوتيوبر ذهب إن كلين ها وحاس كفتن واي كلين وإذا تاجرنا وإذا جعلنا هاي ذات كيناتين إن ما دحنو سهرنتين وإذا بحشمينا إن لكن وحلاقة هاللاي قفل بقية دو قيسة دوق ما كل قصو قد بو أيضا قورهان إهن لقيا بينا أنا كحشمي أذن إيه حشمي سد مارك إن شاء الله إن أصحابي خير بدأ يدير جينايا وحارجينايا هذا يوتيوب جينال كي يكون عصبت هاي إنا سبسكرايب كي تابت دون دين قبل لك تابت أصحاب تابت لشير قرز كومنت تيغنا يقصوا بحسيت إن شاء إن فيديو أنا ديدكيشن لك سارة رحمنا يوتيوب جينال اللي هذا هاي يوتيوب جينال كي أنا خير توصى صوري قايا إن شاء الله إن مركي فيديو كي وهري صوري كي إن شاء الله هلو قلنا هلو قلنا هاو صوري تري فيديو ساكو جرتو كوا بغنا بليس قربة قبل إيه قربة قربة دك دك واسكحر ما مدو قال مدو قال وافر سيقا قبل دوك خيلي وهلو قربة برفوك مركي إن شاء الله أصحابي خير بذا أدير جينا وحا السلام عليكم ورحمة الله وبركاته باي باي جايز.